تو سر آمد نیامدی، نخلی امید با ثمر آمد نیامدی، در انتظاری وداعت در رهی بخواه، من بی نگه زی دیده برآمد نیامدی، آن روزی وعده‌ای تو سر آمد نیامدی. گفتی که میروم به سمرقند نزد تو، محلی نیشکر آمد نیامدی، بحری نثاری مقدمت گلشنی سخن، جان از تنی فسرده برآمد نیامدی، جان از تنی فسرده برآمد نیامدی. خبر آمد نیامدی، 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 نیامدی. آفرین آفرین، خوش آمدید. تشکر. بیننده‌های عزیز، دمیر بیک اولیموف بودند و چون همیشگی این وقت ساعت رسیدیم به دیداری همدیگر، این برنامه فضا است، سرور بخش فضای خاندان هر یکی شما و از آغاز همین برنامه شما علاقه پی بردید که امروز مهمون ما کی هستند. دیدم باشد باز میگویم که دمیر بیگ اولیموف هستند. خوش آمدید میگویم شما رو به استودیوی فضا، به تلویزیونی سفینه، همه همین نوازنده ها رو خوش آمدید میگویم. خوب هستید شما؟ دمیر بیگ شما چگونه؟ خوب هستید؟ تشکر. تشکر. هوای دیوشتی چگونه است؟ بسیار صاف است. خیر مثل دوشنبه نیست البته، لیکن به هر حال هوای تازه است. خیلی خوب. هر یک سراینده، مثلا هر یک انمون نوازنده او، اعضای گروهی او به واسطه برای خوب برآمدن آن سرودی سراینده سهم بارزی خود را دارد
من میخواستم که شما یک معرفی کنید همین اعضای گروهتون رو، یعنی نوازنده هایی که با شما هستند و همین شعرهای خیلی خوب، سرودهای خیلی عالی محض با همین کمک همین نوازنده ها ایجاد میشوند. تشکر زیاد. اگر نوازنده نباشد سراینده اینقدر خوب برآمد کرده نمیتوند. یعنی نوازنده پرو بالی صنعتکار است. درست است. من بسیار افتخار میکنم با این خیل نوازنده، بسیار فخر میکنم با این خیل نوازنده همکاری کردم. با ایوب جان باباجانов دایره دست، بسیار دایره دست جوان و با استعداد بین جوان‌ها. مقیم جان یوسفوف در گیتار، اینها هم بسیار نوازنده شیره دست. شهرزاد جان قیومов در барабан، электробарабан، هم аранжировщик هم барабан. حسین جان باس گیتار، اینا نیز هم аранжировщик هم باس گیتار، بسیار همکاره. مطلوب شاه دادرکی من در سکریپکا، بسیار حالی خیلی ناله‌هاشون گوش میکنه. شکر جانکوب استادی من، سلامت باشه. منم کم مینوازم کلاویش. من همین زده یاد دادگی آدم همینا. راهبری بدیعی امروزه کنسرت ما ارکین جان ایوبов این شخصیت رو بسیار همگان میشناسند، همه نوازندگان رو میشناسند. لیکن ارکینکا حاضر یک صنعت خودداد دارند و همه نه فقط با ما همکاری میکنن بلکه با تمام صنعتکاران در همین کنسرت زنده سرایی بسیار سهم خود را میگذارند. خیلی عالی. و دوستان عزیز، سالیست این گروه دمیربک اولیموف، سراینده بسیار محبوب، سرودهای خیلی خوب و جذاب دارد و حتما که در دوام این برنامه شما خواهید شنید. من فکر میکنم که اکنون معرفی کردیم، شما نقطرش معرفی کردید نوازنده ها رو. فرصت اون است که یک سرود دیگر رو تقدیم میکنید برای بیننده ها. بعدا صحبت مفصل تر خود رو باز ادامه میدیم. میشود؟ من میخوام سرودی نوبتی رو با همین تنبور که در اینجا ایستاده است، من 9 سال همین رو آموختم. میخوام که برای تماشابینان یک نواختی هم باشد. سال روزی که غیر انتظار آیم به یادت یاد باد، از روزگار یادگار آیم به یادت یاد باد. دلت میزند در خود تلاطم میزند، یک رودی مستی کوسار آیم به یادت یاد باد. یک رودی مستی کوسار آیم به یادت یاد باد. روزی که چشمی دل برد در یادی چشمی میپرد،
میپرد از تشنگی پی میبرد با بوسه بیتی آبدار آیم و یادت با بوسه بیتی آبدار آیم و یادت یادم در صحنی چمن حالی بیا بی جای من چون نمی ابری بهار آیم و یادت یاد باد تنها شوی با خویشتن صد انجمن اندر کنار آیم و یادت یاد باد روزی که بی من بحر عشق سرسان شوی در شهریش چون آذرخش عشق یار آیم و یادت یادم چون آذرخش عشق یار آیم و یادت روزی که غیری انتظار آیم و یادت یاد باد جهانی سپاس خیلی عالی بود. سرود خیلی دلنواز بود. تشکر زیاد باشه. سرود اول از نقیب خان طغرل بود. بله. دویمش از آذرخش. آذرخش. یعنی این معنی آن رو دارد که در انتخاب متن بسیار جدی هستید و بسیار در تکاپو هستید. بله. چگونه تولید میشود سرودهای دمیربک؟ از خردی خیلی حالی ما جوان هستیم لیکن استادا بسیار تاکید میکنن که باید متن خوب انتخاب کنیم، متن بلند انتخاب کنیم، زیرا که ما بسیار شاعرای برجسته داریم. خب و با مسئله آهنگ گیریم همراه نوازنده میشنیم، بسیار میشنیم، هم فکر میشویم، همه فکر خودش رو میگوید. بعد وقتی که آهنگ تیار شد البته با استادان یک بار پیشکش میکنیم که کجا جای خطاگی دارد. بعد اصلاح که شد با شنونده پیشکش میکنیم. فکری همه هر یک نوازنده مهم است شنیده میشود یا اینکه نه؟ البته شنیده میشود. بسیارتر فکر خودم است، چون که من سرود خودم میخوانم. کمی سرشویش رو آماده میکنم و همراه نوازنده ما مشق میکنیم و در رفت مشق مثلا دایره میتواند ضربش رو دیگر کند، اسکریپکا میتواند یگان شاخچه دیگر همراه کند، سینتزاتور کلاویش میتواند یگان سولو یا گارمونیش رو دیگر کند. هم فکر میشویم و سرجمانه فکر میبینیم و نقطهش رو میمونیم. یعنی هدف اساسی این است که سرود خوب برآید. بله. هم آهنگش، هم طرز سراییدن و هم متن خوب باشه. بله. از کی آغاز گردید قدم های شما؟ چون من میدونم نسبت دیگر سراینده ها شما یک و یک باره از خود درک دادید و یک و یک باره به دل بیننده ها جا شدید.
яку як бора ба назар метовад, лекин бисёр чӣ хеле ки гуфтед заҳматҳои зиёдро талаб мекунад. То яку як бора баромада мо бисёр азоб кашидагӣ. ман худам дар оилаи санъаткор таваллуд шудагӣ. аз хурдиам бисёр дӯст медоштам санъатро. вақте ки падарам сурудхонӣ мекарданд, мехостам манам ҳамроҳшон сурудхонӣ кунам. баъди хатми мактаб, яъне ман ҳамин роҳи санъатро интихоб кардам. тамбурро омӯхтам аввал. чун шумо гуфтед дар оғоз ки ман 9 сол тамбурро омӯхтам. чӣ гуна ба шумо муяссар шуд ва 9 сол барабас нарафт? бисёр анамун чангҳое ки мезанед шинам аст. бисёр оли аст. шашмақоми миллии тоҷикӣ бо анамин асбоб эҷод шудааст, яъне бо тамбур. ман хостам ки аввал тамбурро омӯзам, баъд сурудхониро. 4 сол дар омӯзишгоҳи санъати ба номи Содирхон Ҳофиз таҳсил кардам ва 5 сол ба донишгоҳи давлатӣ ба номи Бобоҷон Ғафуров дар факултаи санъат хатм кардам ва омӯхта истодем. яъне метавон гуфт ки 9 сол барои хуб навохтани тамбур ҳоло ҳам кам аст. кам аст, бале. барои тамбурнавози сатҳи олӣ ё касбӣ шудан боз бояд кӯшиш кард. то 90 сол, то ҳамин то 90 солагӣ, то нафаси охир. то нафаси охир, дуруст. ҳама кор ҳамин аст. ман фикр мекунам ки 4 мисра анамун ягон суруди наве ки айни ҳол омода шудааст, фақат дар анамун гурӯҳ пешкаши бинанда нашудааст. агар сароед хуб мешавад. эхӣ кунем. вақте ки бо тамбур шашмақом эҷод шудааст, яъне ягон суруди классики хонам 4 мисра. чӣ хел мешавад? агар шумо розӣ бошед. ҳарчӣ ки шумо мехоҳед, шумо меҳмони мон ҳастед. бинандаҳои азиз, бори дигар мегӯем ки то он даме ки ҷур мекунад тамбури худро Дамирбек Олимов меҳмони мо ҳастанд. гуфтем имрӯз бо анамун суратҳои хеле хуб бо ҷамъи гурӯҳ дили мову шуморо тасхир месозем. як суруди классикӣ хонам ки ҳамаи тамошобинон донанд. хоб ушоқи Самарқандро 4 мисра хондатем. беҳтарин мешавад. то доира кифоя аст фикр мекунам. کجو چشمی سرمسا اینجاست نگاهی گرم و اداهای دل ربا اینجاست بیا کی زلفی کجو بیا کی زلفی کجو چشمی سرمسا اینجاست نگاهی گرم و اداهای دل ربا اینجاست
دشت کربلا اینجاست بهترین من فکر میکنم که علاقه آن نفرانی که بینندوی عزیز واقف بدند از سرودهای بسیار شوخی دمیربک اولیموف و باز یک بار دیگر اثبات شد که از انمون ژانر شش مقام نیز سرسری نه بلکه پرره واقف است. تشکر میگیم به شما. خیلی خوب. گفتید که در اینجا استاد انمون نفری که به واسطه شکر جان شما دید بار دیگر به واسطه سرودها رو با شما آماده میکنند و از مسئولیت های نفر و دیگر استادان شما استفاده میبرید. سم این نفر چگونه است در گروه؟ معرکه میریم می یگون کنسرت میریم می و یگون خودمو داره یگون محفل میشینیم می البته با مسئولیت همین کس ما کار رو آغاز میکنیم. شما گفتید که سرودهای نو علاقه ایجاد شدن در گروه و پیشکش بینندگان نگردیده است. فکر میکنم سرودی که یادباد خواندیم آهنگ استاد میرسلیم اشاروف است. ما باری اول همین در همین صحنه سراییدیم و با نوازنده ها یکمین بار در همین صحنه هنرنمایی کرده شدیم. سرودی نوبتی دل بیریان است، آهنگ پدرم است و این سرود هم یکمین بار در افیری تلویزیون سفینه در برنامه فضا صدا می‌دهد. دو سوال کوتاه دیگر دارم و جواب کوتاه بعدا شروع میکنیم بحث سرود سوم. میشود؟ چون شما گفتید که پدر همین صنعتکار هستند، سراینده هستند و در کدام حالت ها شما رو اصلاح میکنن، یعنی که کدام پهلوها رو از نقطه از نگاه انتقاد می‌نگرن با شما که پسرم این طور میشد خوبتر میشد، در ژانر شش مقام یا اینکه در سرودهای شوخ؟ من در عائله یک فرزند هستم. برای پدرم هم فرزند، هم دوست، هم برادر. من نیز پدرم رو هم خیلی برای خودم می‌حسابم و نه فقط سرود، نه فقط رویه سرود، بلکه در زندگی پدری من استاد هستم. هر یک خطاگیم رو، هر یک یا کاری که مثال با انجام میرسونم البته هم خطاگیش رو میگویند، هم موفقیتش رو میگویند. همه طرفه پدرم برای من نصیحت میکنه. یعنی شما گفتنی هستید که با زبان اون شعر که آن که در عائله همچون سپر است، پدر است و پدر است و پدر است. سرود نوبتی را اجرا میکنند دمیربک. بعدا باز ادامه میدیم صحبت را. با ما باشید. برنامه فضا است از شبکه سفینه. مرحبا. این تنبور ما اونجا ایستاد مایلش؟ ایستاد تنبور. حیران از غمی آن غنچه لب و ماهی شبستان، از غمی جانان مشتهی حیران از غمی آن غنچه لب و ماهی شبستان. دلی دیوانه دارم از جدایی، جگر صد پاره دارم از جدایی، دلی ما را ندیدند و نخواستند که تا صبح زاره دارم از جدایی، دلی ما را ندیدند و نخواستند که تا صبح زاره دارم از جدایی. دلی بیریان
لبانی جوتر و لبانی اوش ولی با دیده ای دم ننشستم ای دلی بریان می تپی از غمی جانا ای دلی بریان می تپی از غمی جانا ای دلی بریان می تپی از غمی جانا ای دلی بریان می تپی از غمی جانا. آفرین. من فکر میکنم که آغاز شده کنون انامین سرود به آیندهش درخشان است و خیلی خوب و دلنواز دلچسب است. گفتید که این آهنگ رو پدرتون بله. آهنگ بست و شعر شعر از روبایت خلقی و یک روبایتش از استاد لایق شریلی است. همون آغازش بسیار خوب سرایده شده است، شیرین است. دو مصرعش رو میگفتید به نوازش. ای دلی بریان ای دلی بریان می تپی از غمی جانا. واقعا هم خیلی عالی. تولید این سرود چگونه شد؟ آغازش رو من میخوام فهمم که کی پیشنهاد کرد؟ پدرتون گفت که دمیر بیگ این سرود با این آهنگ خیلی خوب میشه، یا شما گفتید که پدر جان اگون سرودی من اگر شما آهنگ بندید خیلی خوب میشود؟ چگونه شد این؟ پدرم بسیار با من میگوین که من بسیار از سرودهای استادا میخونم، بازخوانی میکنم و خیلی یک مدت شد که پدرم تو برای چی آهنگای مرا نمیخونی؟ برای تو پسند نیستی سرودهای من؟ من گفتم دادا جان اگر وقتش بیاد البته میخونم. این توفه است، ولی پدرم نمیدونه که من سرود رو خوندم. این سرود رو پدرم سالهای 90 یا 95 خوندگی بودن و من امروز با همراه نوازنده بازخوانی کردم. بازخوانی کردید، خیلی خوب. با پدرتون سورپرایز میشود اگر این برنامه رو بیند؟ اگر خطاگی باشد عذر میخوایم البته. سلامت باشید. چون گفتید که پدر نقش کلان دارد در انمون رشدی سرایندگی شما، عموما صنعتکاری شما، مادر چگونه سهم دارد و کدام خصلت ها رو مثلا شما محض از مادرتون آموختید؟ از مادر البته مهربانی، بله. مهربانی، محبت. یعنی محبتی مادر یگانه خودی مادر داده میتواند برای فرزند، دیگر هیچ کس این محبت رو گرفته نمیتونه. در زندگی مادرم برای من مثلا یگان چی نمیگوید که بچم این کن کارت خطا، فقط سخنای نیک، دعای نیک میکنه. همین برای ما کفایه خوشبختی است برای ما. خب در زندگی همون میبینیم که مادرمون بسیار مهربان هستند، مادرمون پشتیبان هستند. پدر باشد کمکک جدیتر، کمکک انمون وقتی که یگون خطاگی از جانبی ما رخ داد، کمکک چیکار میکند؟ سرزنش میکند، معلومات میکند. مراتبه اخیر کی در خاطر دارید که پدرتون کمکک با شما کنیجا بیاد امیر بیگ انمین جدی کمکک صحبت کرده است، در خاطر دارید؟ چون من میدونم که این در هنگام نورسی بیشتر رخ میدهد. هم در هنگام نورسی هم حاضرم. پدرم بسیار سختگیر هستند، لیکن کدام وقت سختگیر هستند؟ وقتی که کارهایی که میکنیم، یکم خطاگیایی که میکنیم البته با پدر پسند ناید، البته تا حال من جنگ میکنن، جوش بیاد جدی‌تر جنگ میکنن. ولی لیکن بسیار دوست میدارم. من شکر میگویم که خیلی پدر دارم، خیلی مادر دارم، فرزند خوشبخت هستم. گفتیم که امروز همه نوازنده های شما یک خصلت به خود خاص دارد. چون من در ثبت است، هر آن کسی در ثبت است کمک باز جدی‌تر می شود و در همون زیر چارچوبه می شود نسبتاً. ولی بیرون از ثبت نیز من آغاز کردند، تیاری دیدند، آمادگی دیدند، همه یک خصلت دارند، بسیار آرام هستند. این از انمون دمیر بیگ سرچشمه میگیرد یا اینکه شما کوشش کردید که نوازنده های در گروه شما باشد که بسیار آرام طبیعت باشند؟ آدم خیلی که باشد هم با هم خیلی خودش مناسب آدم روپرو می شود. من با خودم خاص
навозанда ки рӯпарӯ шуда ва ҳамкорӣ мекунам. аз миёни ҳамин навозандаҳо кадомаш масалан ҳаст ку баъзан шух ҳастанд баъзеашон? амонаш Аюбҷон бисёр шахси хуштабиат ҳастанд. вақте ки бисёртар дар роҳ мерем моя хоб кардан наёнам дар мошин, фақат ҳамин суханои ҳамин хандаовару яке чӣ мегӯянд, анекдот мегӯянд, латифаҳои бисёр аҷоиб аз саргузашташон гуфта метавонанд, фақат ҳамин аз душанбе то хуҷанда ҳамин хоб мерам гӯйдам хоб намеред, маҷбур мешед гӯш каред суханои. Хуб, дар кадом ҳолат Дамирбек бо ҷамъи навозандаҳояш мегӯяд ки беҳтарин шуд, амин рӯз хеле хуб шуд? дар кадом ҳолат масалан ҳама аз кори худаш розӣ мешавад? ман боварӣ дорам ки мана ҳозир сабт карда истодаем ва мо ҳама каса бисёр розӣ ҳастем ки барномаи мо хушрӯ рафта истодааст ва ба тамошобинон низ қабул шуда истодааст. хаб мешавад баъзан дар ҳамин санъаткор бисёр табаш нозук мешавад. вақте ки дар ягон маърака тӯям бисёртар тӯй мерем ё консерт мерем, ягон кас таби санъаткорро пеш аз баромад карданаш хира кунад, вай баромад аллакай барои мо писанд намеояд, аллакай таб хира мешавад ва он чӣ ки мо мехоҳем ба шунаванда расонда наметавонем. ҳам навозанда, ҳам санъаткор, ҳам актёр, ҳам эҷодкор, ҳунарманд. дар кадом ҳолат ғайри чашмдошт як бора ҳамин рӯҳ болида мешавад ё ин ки дар кадом ҳолат баръакс? вақте ки дар маърака ҳастед ва меоянду мегӯянд ки Дамирбек акун ҳамун маслиҳате ки кардем ҳамин нисфаш мешавад, ҳамин аллакай рӯҳия ё ин ки баръакс мегӯяд Дамирбек ҳамаш нағз, он маслиҳате ки кардем вай ду баробар аст. дигар фикр мекунам ҳамин аст ё дигар ҳолатҳо низ мешавад? албатта ман шӯхӣ мекунам. Не, ха асосиш ҳамин гуфти шумо мешаду. саломат бошад. ха дигар ҳолатҳоям мешавад. албатта барои эҷодкор ҳама ҳолат мешавад, барои ҳама шахсият ҳама ҳолат мешавад. ҳолате мешавад ки масалан бо яъне мухлисон, яъне бо ягон дӯстон хушмуомилагӣ мекунед ва дар як маърака меред, шумо ҳис намекунед ки маъракаи хеб бисёр ба як дараҷаи олӣ мегузарад ва ҳамон маърака бисёр хуш мегузарад, соҳибои маърака бисёр хурсанд ва як маърака меред ки шумо боварӣ доред ки ҳамон маърака тайёрӣ ҷиддӣ меред, вале табъи дил намешавад. ин аз ҳамон тамошобино, аз мухлисон вобастагӣ дорад, фазо, аз ҳамон рӯҳия. имрӯз чӣ гуна аст фазои барномаи фазо? барномаи фазо бисёр идона аст, таба мо хуш аст, бисёр суҳбатҳои нақш шуда истодааст. ман бисёр хурсандам ки моро дар ин барномаи фазо даъват кардетон. мо ҳама каса бисёр хурсанд ҳастем ва боварӣ дорем ки як барномаи хуш мешавад. мо низ хурсанд аз он ҳастем ки шумо меҳмони барномаи мо ҳастед. раҳмат. ду суоли дигар аст. якеш ҳамон аст ки шумо дар саҳна махсусан дар сурудҳои анамун шухатон як услуби ба худ хос доред, услуби ҳаракатҳои ба худ хос доред. инро шумо ба худатон тайёрӣ дида касб кардед ки оҳиста оҳиста ҳамхел мешавад ё ин ки ғайри чашмдошт дар як аз анам баромадҳоятон ҳаминро худатон дидед дар сабт, баъд гуфтед ин хубтар аст, ҳамин сабт меравад. яъне ман дар назар дорам хореографияи шуморо. ростӣ ман ягон бор пеш аз баромадан машқ накардам, лекин бояд ки машқ кунем ҳар як ҳаракатҳоро. вақте ки ҳамин суруде ки мехонам таби дилам аст, дар барномае ки баромад мекунам мухлисон аллакай маълум ку чӣ хел қабул карда истоданд. ман яку якбора дар образ медарам, худам намедонам ки чӣ хел ҳаракат карда истодам, намедонам ки чӣ хел рақс карда истодам. боз ҳаминро низ яке аз мухлисонатон шуморо тақлид мекунад, бисёр хуб боз тақлид мекунад. мешиноседми? ман дар хотир надорам ки як ҷавон духтар аст. як духтарак аст, номаш Гулҷамол аст. бале. вай духтаракам санъаткор аст, вай дуторнавоз аст, бисёр тақлид мекунад. имрӯз умуман барномаи мо тасмим гирифтем зиндасароӣ бошад. кадом сарояндае ки маҳорати малакаи зинда сароидан доранд, кадом навозандае ки маҳорати малакаи зинда навохтан доранд, анамин барномаи фазо маҳз барои ҳамоно аст. зинда сароидан барои шумо чӣ гуна аст? зиндасароӣ як кайфияти дигар дорад. вақте ки зинда месароед, ҳамун дар ҳамун маҳфил ё дар ҳамун консерт рӯҳияи анамун маҳфилро гирифта шумо мехонед ва шунаванда низ ҳама хел қабул мекунад. касе ки зиндасароиро гӯш карда метавонад, аз суруданам
گوش کردن بسیار دشوار است. وقتی که ما میسرایم اگر گوش نکنن، گوش کردن نتونن، این بسیار بدبختی است. بله. خوشبختی در آن که ما زنده سرایی میکنیم، کم و بیش خطا میشد، کم و بیش مثال ناجور میشد و مهم نیست. مهم در زنده سرایی، مهم در همون حالتی که دارید همون حالت رو به شنونده میرسانید. سپاسگزارم از شما. رحمت. وقتی اون رسیده است که سرود نوبتی رو برای بیننده های عزیز شبکه سفینه، خاصتا دوستداران برنامه شبانه فضا پیشکش کنید. کدام سرود است؟ شعری کیست؟ آهنگی کیست؟ شعر استاد آذرخش، آهنگ کمینه. سرود نام دارد پروانه. سلامت باشون. اما اگر ایوب جان دایره اینجا ایستاد، یکی اگر الهام آمد ما دایره هم بهترین میشه، چون گفتن دمیربک که از عهده نواختن یک چند اسباب موسیقی میبرد. پروانه غم زداره گردی سری جانانه جانانه قیصه داره پرک پرک پروانه پروانه غم زداره گردی سری جانانه جانانه قیصه داره پرک پروانه پروانه غم زداره گردی سری جانانه جانانه قیصه داره پرک پرک پروانه پروانه غم زداره گردی سری جانانه جانانه قیصه داره سرچشمه با چشم گریان آمد از حسرتی تنهایی نالان و حیران آمد سرچشمه گفت ای شهلا غمگین مشو که اصلا لیلا نبود بی مجنون بینجون نبود بی لیلا پرک پرک پروانه پروانه غم زداره گردی سری جانانه جانانه قیصه داره پرک پرک پروانه پروانه غم زداره گردی سری جانانه جانانه قیصه داره گردی سری جانانه جانانه قیصه داره سلامت باشید، سلامت باشید. انا اون احساسا بودم از تحت دل. باز دوستان فکر میکنم دایره نوازی دمیربک را اولین شده بیننده های برنامه فضا دیدن. بسیار خوب نوازه. نه بسیار خوب بود، بسیار عالی بود. این شعر الکی یکی از همون سرودهای بسیار هم دوست داشتنی و بهترین رپرتوار شما هست. همین طور است؟ بله. این سرود رو ما سال 2015 یکمین بار خوانده بودیم. سال 2015 بود. بله. الکی مخلصان میگویند که مثلا موفق طلب
سرویده شود در انمون در چهاربینی جای ها. نرویم همه میگوید که اگر علاجش باشد همین سرود رو خونید. تا این لحظه تا این دم چند سرودتون آهنگوی خودتون است؟ 80% سرودهایی که میخونم آهنگش از خودم است و با آهنگسازی مشهوری تاجیکستان دورانی رحمتزاد من بسیاری همکاری میکنم و سرودهای اکای عزیز رو من بسیار خوندم، یک 5-6 تا اگر خطا نکنم سرود خوندم و در آخر حالی میخونیم سرود اکای دوران رو. سرود اولی که در آغاز برنامه شما سرویدید در این سرود کلیپ ثبت کرده اید و در یک سبک رترو ثبت شده است. فکری کی بودین؟ بسیار خوب اومده است کلیپ. این سرود آهنگ افضلشاه شادیف است. ما با استاد همراه خواندگی این سرود رو، سرودی نیامدی رو. بله. این پیشنهاد از من بود. ما بسیار میخواستم که با استاد یک سرود خوانده باشم. همین سرود رو پیشنهاد کردن که اگر با تو پسند آید همین سرود رو یک جا میخونیم. این سرود رو ارکینکا ارنجировка کردن. خب و ما خوندیم. کلیپش رو دوران واسیدی به نوار گرفت. این کلیپش ایده کلیپ از دوران است. از دوران است. دوران است. در همبستگی، در مسئولیت، در صحبت با شما. بله. بسیار خوب اومده است و انمون لباس ها انمون دورانی یک چند سال پیش است. یعنی در خود استاد نقیب خان تورال وقتی که این واقعه است، خود استاد نقیب خان یعنی اساس واقعی دارد. بله. استاد نقیب خان تورال وقتی که عاشق میشوند و دوست داشتشان از بخارا، یعنی استاد اینجا مکتوب مینویسند و باید که اینا واخورند در شهر سمرقند و استاد میرن انتظار میشن و دوست داشتشان نمیبیاد و یک تگی درختک نشسته همین شعر رو ایجاد میکنن. آن روزی وعده تو سر آمد نیامدی. بهترین. دمیربک، من از شما بسیار سپاس میکنم. رحمت. من از جمعی نوازنده‌های بسیار سپاس میکنم. بسیار یک روحیه خوب و فضای خیلی راحت بخش بود. فکر میکنم امروز امشب برنامه فضای ما بیننده ها نیز البته این را خواهند گفت، احساس کردند که سرودهای خیلی عالی بودند، صمیمی بودند و خیلی جذاب بودند. تشکر به شما. من به شما در انمون کارهای آینده‌تون، در ایجاد سرودهای نو، در ایجاد آهنگهای نو موفقیت میخواهم، موفقیت میخواهم و من باوری کامل دارم که بیننده ها خاصتا مخلصان شما سالیانی دراز سرودهای نو به نو دمیربک را میبینند، گوش میکنند، تماشا میکنند، حلاوت میبرند. در آخری برنامه چی گفتنی هستید؟ به همه سلامتی میخواهم. تاجیکستانی عزیز همه وقت آباد باشد. آبادی هست که ما سرود میخوانیم، سرودهای ما رو گوش میکنند. بله. ما رو مردم در روزهای خرسندیشان دعوت میکنند. این از آبادی است. امروز از صحبت شما خیلی شاد شدیم. صحبت‌های خیلی صمیمی بودند و بار دیگر میگویم که حتما دائما در تلویزیون سفینه به همه شما باز است و در آینده نزدیک حتما که باز دعوت خواهیم کرد و خواهیم خورد و همون صورت‌های صمیمی خواهد سرایید. بسیار سپاس. تشکر. بیننده‌های عزیز، اینجا باشد برنامه نوبتی فضا به آخر میرسد. فکر میکنم که تا اندازه دمیربک توانست که فضای همین برنامه ما رو، فضای خاندانی هر یکی شما رو سرور بخشد، خرسندی بخشد. نوازش‌های خیلی خوب بود، سرودهای خیلی عالی بود. حتما که بعد از یک روز باز وا میخوریم. با شما بودم من جمشید اولیموف، مهمانی بند بودند دمیربک اولیموف و کلی نوازنده ها. تا دیدار نوبتی دوستان، سلامت بمانید. خیر. هوای لحظه ای دیداری رویت روم و سویت بویم گلی مویت ندانی دیوانه شدم در آرزویت برد قرارم لب و لب خندی نکویت روم و سویت بویم گلی مویت چی کنم تو بگو یار منی عاشقی بیمار و دلم غمی بسیار کی میشی خبر
خبردار خبردار خواهم که تو هر بار و دلم شبی دلدار لااقل دم دیدار دلم را تو میازار میازار هرگه که زی دستی تو بگیرم صد بار برای تو بمیرم آی بله باز عزیزم در سرگهی چشمم منتظرم هرگه که زی دستی تو بگیرم صد بار برای تو بمیرم آی بله باز عزیزم در سرگهی چشمم منتظرم چی کنم تو بگو یار منی عاشق بیمار و دلم غمی بسیار تو کی میشی خبردار خبردار خواهم که تو هر بار و دلم شوی دلدار لااقل دمی دیدار دلم را تو میازار میازار با خنده آن لبی اناری بینمودی مرا به خود خماری آهسته بیا بشین کنارم بر قصد عذابی انتظاری آهسته بیا بشین کنارم بر قصد عذابی انتظاری چی کنم تو بگو یار منی عاشق بیمار و دلم غمی بسیار تو کی میشی خبردار خبردار خواهم که تو هر بار و دلم شوی دلدار لااقل دمی دیدار دلم را تو میازار میازار خواهم که تو هر بار و دلم شوی دلدار لااقل دمی دیدار دلم را تو میازار میازار لااقل دمی دیدار دلم را تو میازار